پاکستان تحریک انصاف کے رہنما خواجہ شیراز محمود کی منگروٹھہ آمد۔ خواجہ شیراز محمود کی منگروٹھہ میں سردار ضیغم علی خان نتکانی کی جانب سے ان کی رہائش گاہ پر دیے گئے عشائیہ میں شرکت۔ خواجہ شیراز محمود نے علاقہ معززین عوام سے ملاقات کی۔ عوام کے اجتماع سے خطاب کرتے ہوئے خواجہ شیراز محمود کا کہنا تھا کہ ابھی الیکشن کا وقت نہیں آیا، جب الیکشن کا وقت آئے گا تو بہت سی باتیں ہوں گی اور کھل کر ہوں گی۔ تونسہ ضلع پر بھی بات ہوگی اور گزرے وقت پر بھی بات ہوگی۔ عوامی مینڈیٹ سے آگے آئے، جو کر سکتے تھے کیا، لیکن ابھی بھی بہت کچھ کرنا باقی ہے۔ اگر اللہ نے دوبارہ خدمت کا موقع دیا تو مزید کام کریں گے۔ سردار ضیغم خان، تہاݙا شکریہ۔ ہک تاں میکوں بالکل اے اندازہ کوئی نہ کہ تساں سارے دوست اتھاں اڄ اکٹھے ہوسو۔ میں سارے حضرات دا شکریہ ادا کرنا کہ ہک موقع فراہم تھی ڳئے اکٹھے تھیوݨ دا وی، ڳالھ کرݨ دا وی۔ لمبی گفتگو بالکل نہ کریساں۔ او جیویں ثاقب بھائی آہدے پئے ہن کہ الیکشن دا کوئی ماحول یا موقع میرا خیال ہے حالی اڳوں تے آوݨے۔ ڳالھیں وی کریسوں، جیڑھی گفتگو دا آغاز انہاں کیتے، اوندے اتے الویساں، کھل کے الویساں انشاءاللہ۔ تونسے دے ضلع دے حوالے نال وی الویساں، اپݨے ایں گزرے ٹائم دے حوالے نال وی الویساں۔ جو کجھ میݙے دل دے وچ ہے، او وی کھل کے الویساں دوستاں نال۔ سر دست اتنا ہے کہ نہ ختم تھیوݨ والی ایفرٹ ہوندی ہے۔ تساں دوستاں دے ݙتے ہوئے مینڈیٹ دے نال جو کر سڳدے ہاسے کیتے۔ اور یقیناً ٻہوں کجھ نہیں تھی سڳا۔ اگر اللہ نے موقع ݙتا تے اے سلسلہ ٹردا رہ ویسی۔ اڄ دے ایں کٹھ دے حوالے نال صرف شکریہ تساں تمام حضرات دا اور سردار ضیغم خان دا، انہاں the family دا، انہاں دے دوستاں دا۔ بہت شکریہ۔ Thank you very much. Khawaja صاحب انشاءاللہ جیڑھی مہم، جیڑھی سٹرگل شروع کیتی ہے، اوکوں توڑ تک کریندے ہوئے انشاءاللہ آوݨ والے وقت وچ اپݨا کردار ادا کریندے ہوئے ایں ضلع والے مطالبے کوں پورا کریسن۔ اور ایں ضلع دے سارے دوستاں کوں پتہ ہے، کوئی سی ایم صاحب نال کوئی ذاتیات دے جھڳڑے کائنی ہن، جو ضلع ہی بنیاد ہے اور پہلے ݙینہہ کنوں ایہو بنیاد ہے۔ اور ایں وجہ کنوں ہی معاملات ٹردے رہ ڳئے، جیندی وجہ کنوں اے سارا، اور او اینڈ تک انہاں کوئی باقی ضرور ڈویلپمنٹ تھئی ہے، او وی انہاں دے عہدے دے مطابق نہیں تھئی، جیڑھی کرݨی چاہیدی ہے، جیڑھے لیول تے ہوݨی چاہیدی ہے، او نہیں تھئی۔ مگر اے کہ جیڑھا بیسک مطالبہ ضلع، جیڑھا پرماننٹ ساکوں فائدہ تھی ونڄے، او نہیں تھی سڳیا۔ کوئی کاغذ دا ٹکڑا ضرور تساں اساں سارے ݙٹھے۔ باقی خواجہ صاحب دی مہربانی ہے، اتھاں ساکوں مختلف سڑکاں انہاں وی ݙتیاں، ساݙے منگروٹھے دے اندر وی، وادی منگروٹھے دے اندر وی، اور کجھ ساݙے جیڑھے بجلی دیاں سکیماں ہن مختلف دیہاتاں دے اندر، سردار ضیغم خان دی تجویز دے اتے او ساکوں انہاں مطلب اے پوریاں تھئن، انہاں دے افتتاح وی تھئن، مگر کجھ چیزاں حالی رہندیاں وی۔ حالی پوادھی شہر دے اندر جیڑھی ٹف ٹائل لڳݨی ہے، او تقریباً 30% اوندے تے ڳلیاں حالی رہندیاں۔ لوکیں دا گزرݨ دا صحیح راہ رستہ حالی تک نہیں ہے۔ ایویں 10% ساݙے پچادھی منگروٹھے دے اندر وی کجھ ڳلیاں حالی رہندیاں پئن۔ ایویں مختلف ڳلیاں دے اندر بجلی دیاں تاراں لٹکدیاں کھڑیاں اور اوندیاں ایل ٹی پرپوزلز بݨ کے دفتر دے اندر موجود ہن، جنہاں کوں ایں ویلے توڑ پہنچاوݨ دی ضرورت ہے، انہاں کوں اڳوں تے ٹورݨ دی ضرورت ہے۔